madaxweynaha jamhuuriyadda Soomaaliland mudane Muuse Biixi Cabdi ayaa daafuray shirweynaha 12-aad ee hab-xisaabeedka Islaamiga ee Afrika African Islamic Finance Summit oo sanadkan 2024 ay marti gelisay caasimadda Soomaaliland ee Hargeysa shirweynahan oo ay ka qayb galeen madax caalami ah oo ka kala socota in ka badan 12 dal oo caalami ah oo ku xil dheer dhinaca maaliyadda iyo ganacsiga hormuudka hay'adda caymiska jamhuuriyadda Soomaaliland madaxa banka dhexe ee jamhuuriyadda Soomaaliland hoggaanka ururka ay ku mideysan yihiin bangiyada Soomaaliland madax ka socota hay'adaha dhinaca maaliyadda oo ka socday dalalka Imaaraadka Carabta iyo Masar iyo khubaro kala duwan oo ka socotay baananka madaxa banaan ee ka jira gudaha dalka Soomaaliland ayaa diiradda lagu saaray muhiimadda ay leedahay inay Soomaaliland ka faa'iideysato khibradda dhinaca maaliyadda iyo ganacsiga ee ay leeyihiin hay'adaha iyo khubarada caalamiga ee shirkan qaybta ka ah ugu horeyn gudoomiyaha banka dhexe ee jamhuuriyadda Soomaaliland mudane Cali Cabdullaahi Daahir oo halkaasii ka hadlay ayaa si qoto dheer u sharaxay muhiimadda uu shirkani u leeyahay iyo sida uu wax weyn uga tarayo kaalinta ay baananka Islaamiga ah ku leeyihiin horumarka iyo la dagaalanka faqriga waxaanu nasiib u yeelanay inaynu marti gelino shirweynihii Afrika ee 12-aad dhinaca dhaqaalaha Islaamiga مدن المدح وينه فرصة بيوتها السومالي الآن يدو لقدو ليو وقامين تادا يسيا صدها حكومة دا كبعين تايي بلارين تا دقارا يو كنعسيقا يو ما بلوناقا إنا ينو مرتو ما انتا ينو نصيبو يالانا إنا ينو مرتقل إنو شركي كوبية تبناد شركاس وطبكي سنة هربا كسوق الصومي عاصمة ده أفريقيا قاركم ده سيدا كينيا إثيوبيا غامبيا نيجيريا تنزانيا إيو موريشيوس سوماليلان نصيب كا وحيكو هالشيء سياسة ده دقالها إففران أقاسمها حرونتا الهدى إسلاميك بانكين أن إنكونوميك مستر محمد سوبر iyo gudoomiyaha ururka ay ku baxaysan yihiin baananka gudaha Soomaaliland mudane Khalif Umar Nuur oo halkaasii hadal ka jeediyay ayaa bogaadiyay shirkan 12-aad ee lagu qabtay Hargeysa waxaana ay si cad u sheegeen inuu shirkani wax badan ka tari doono kobaca dhaqaalaha Islaamiga ah ee ka jira gudaha Soomaaliland I would like to thanks to his excellency the president of Republic of Somaliland to patronage a diamond African Islamic Finance Summit. Shirkeenu mudane madaxweyne wuxuu u socdaa waa public private partnership kulankeenan maanta waa dawladdii oo na hoggaaminaysa iyo bulshadii maalqabeenada ahaa iyo shirkadihii oo iyaguna daadihinaya oo garab taagan kuna garab taagan maamulka iyo madaxtinimada iyo dawladnimada qaranka sidii loo gaari lahaa hankii qaranka gudoomiyaha hay'adda caymiska Soomaaliland mudane Guuleed Muuse Galaal ayaa madasha daafurka ka jeediyay khudbad diirada lagu saaray muhiimadda caymisku u leeyahay iyo kaalinta xukuumadda ee la xidhiidha sidii dalka looga hirgali lahaa caymiska maadaama oo shuruucdiisi la dhameystiray waxaan idinku soo dhaweynayaa shirweynahan 12-aad sidii hore looga sheegay ay tahay kii 12-aad oo ka qabsooma Afrika ee ay soo martay marxalad aad u fara badan anigu waxaan matalaa hay'adda caymiska labadii sanadood ee ugu dambeysay aan joognay howlo aad u fara badan baanu qabannay istaraatiijiyada aanu ku bilaabnay ee aan isleenahay way ugu habboon tahay waxa weeye istaraatiijiyada ah in intaan inshooranka la gelin dadka la badbaadiyo wasiirka wasaaradda horumarinta maaliyadda Dr. Saad Cali Shire ayaa soo dhaweeyay wufooda iyo khubarada caalamiga ah ee ka soo qayb galay shirkan caalamiga ah ee dhaqaalaha Islaamiga waxaanu xusay in Soomaaliland u tahay fursad weyn It's a privilege to be part of this historic event and day Mr. President ladies and gentlemen Financial institutions play a vital role in the development of any country.
مدحوينها سومالي لان مدن موسى بيحي عبدي او شركة سيدة فري ايا بقادية شركة مهم كاها سومالي لان نصيبك او هشي وحانو سيكال ايا لابا او سودوية خبرادة عالميك ايا شركة اوغا سو سفري دلالكا كالدوان اي عالمكا ازياد بان اوفر حسان هاي انا كسوا غايب روح شركة كوبية طبنات اي افريكا اي حماية دقالة اسلام بريغان داي وحرمها الله غيا حتى سواء قبل قامسي هوشة ودست ذحت البيروت الهدى أي هجامين السنة آدي أدار المحمد غيا كسوق القرياشة أدار المحمد غيا تعطى أغويها كمدن أي كلمة دركة كلام خصوص صفري ما تحرك على غرق أي بيرا عمشها أي دور يتواك الدول لأن كمدن آدي أدار سلوية وحيلة طهي عدتي ألك النويمي هي شرف هذه يوحي لك هذا أي تدكي أقوان طولها التخصف لها وإن وشيغي أرغم الله سوري وإليه وان كو أمانيا دمان بحضة فاينانس هذا أي تاي كو أقاك لولي هاي هي كو أقرأ كوا ببلك لولي هاي بنا آدي أدام أقوم هذا غيا كنا بودنا يا حوشا وهي أقرأك وحكو رحصنا هاي نكيو هذا أي بارك أيلي وابارك وحكي لبتاقي قرأ كو ذا قرب كل واحد على اليابان كل يهور بركود. لو ردو تدار كستوي قريسا إلى هروم ريسو أو يفضل ريسو مهما دقارها إلى دقار هروم هي. سوى طاقة هروم روح هروم قال كراوة دقار. هراء عيرة إذا هو مسؤول إذا تشوف بس. مركاتك حول أب ما هو هذا عيد الغلاوة حلوبي يا كسرها تذكر قالها أبو الرعاة أبو هو سول وينا ترى ذا وضع قبلنا أدي أدر سول وينا وارد يرينا لكن واحد لا إنت كسر بدي ذا وهي حرها إلها بحرا كرب الرسول جل هذا وعصب منه وحبد بي كيرهك وحضر يا واكي ونحص بالضائع نعفان كلها وزيلا وأنا باهي نبقى مع آدي آدي وهيرين يا الله صالحي إن شاء الله كل هذا ما يقول يا شهر سعر شغال هاي وكان بارك الله على الرباء إن أي دردك مرد يا إرهام كيلو شرعي والهلا يأتي أي أمهي سيلو إن هذه لسوت في قرنية إن أي آدي ما قلنا سيري الشقالة أنت ورسال الحضريان ما أنت سؤال هذا بين الملاك سؤال بيا مريسا ما الحلا على جمر المهرية ما رشى عكاس وفر الله رتي صوت وصباح وما وطالة قرا وربا وما وطالة والله سبحانه وتعالى هو حك الصوت مركا سؤال هذا ما أنت مير هذا كذا هو يجوتا وحلا بدل ما هري الله روس ولا بهي هاي إني سيد سيد الله بحلا وحاسه وقوم بدل أو شمان تنور تالا وادو شركي وصلت كان يقول منه كان يقول صورة ماضي أقول كذا براب يا خرش بدل هول بدل أيدي وحفر حسابه وأنا سلاه مركا أركو بلا هذا البيس حركة مركا أيوه هذا هذا اللي شو أسويه إلى الدوشة تقول دونه نلقى هذا إنه كفتوه إنه وأنا أركا هاي الدوشة وحكى صباحنا أن سواه بريد ولا أي أحد منكم. إفطارا أركو واحد كمله واحد شيء نكفتي هنا شكو قول شيء وبرم أو قرب لما نود ولا يدوب لنا كتب شيء بري خوري بركان بري صوان لما نود أحد يأبوا بها نقول تبكر ولا أو أدرى عاد الصبح نقول ونروح نقول شيء لأن ما شاء الله لا بدل هذيك هم لا هذير عيد ولا عذر ما عيد يسوي شيء دابا يسوي اسمه ما يسوي شكا دار نوال هذا بريا كاملة أصعد يا وظيم شد ويتم شكا دي سعوته واحد صابش نكي وقفت ها ومارين عليه نكي ما شاء الله بدل هذيك مرحبا حتى يبقى دوار ساوك رفتوه ونكي وقفتها وكي ما شاء الله عليه وروح ينظر إلى القواس قصنه وروح ينظر إلى هذا المسجد المهرة وروح ينظر إلى المسجد الرافع هذا ما شاء الله يوم يصير راعي صوما
حمسة حيد CBTV هرقيسة. ما شاء الله سودة وادا لجانقات شركة التلسوم محمل وحي كود دياريسي أذيق إنترنت كأي فايبر أوبتيكا كاسو حواريه سوكالا قوالا هين وقوشي وإشا بلكتيدا انتو سوق لنايو هذا البقم هاقر اللي إيكو استعمال سوشيال ميديا كون الدعوة ورركة عيارها إيو أونلين جيميسكا هادبا محمل سوق الشقور قاقا حفيز قاقا إيو قوبتا هذا الشقو فضلا نقال السوحيدي نمبركا قابن 121